ہاں۔ او شریر اسی ہوسی، اس تو بعد پھر جڑا اسی سارا کم کرنا۔ السلام علیکم ناظرین، میں تساں نا ہوسٹ محمد وسیم، تساں تکنے پئے ماڑا یوٹیوب چینل محمد وسیم 531۔ جناب والا، اج اساں موجود ہاں اپنے گاؤں مولی نالا نے اندر۔ اتھا ماشاءاللہ ایک مسجد نا لینٹر پینا پیا آ۔ تے تکی سکنے ہو تساں ماشاءاللہ بہت بڑا لینٹر آ، تساں نی اکھیاں نے سامنے آ۔ تے جنہاں بندیاں اس نے استی تعاون کیتا، اللہ تعالیٰ انہیں جزائے خیر عطا فرمان۔ تے مزید اس نے اپر تساں تکی سکنے ہو بھائی، ہلے گنبد وغیرہ بنسی، اس نے اپر ہور ہلے بنسی۔ تے کافی پروسیس اس نا باقی ہے۔ تے مزید بندیاں اگے اساں تعاون نی اپیل کرنے آں، جڑا اس نے اپر سٹیپ بنسی، اس نے استی اپنی جڑا نا روزی چوں حصہ بان۔ اے تکی سکنے ہو حافظ واجد صاحب۔ ہاں جی، کیا حال آ؟ صحت ٹھیک ہے؟ حافظ صاحب، ایہہ گل دسو، ماشاءاللہ مسجد نا لینٹر پینا پیا ہے تے جنہاں بندیاں تعاون کیتا، انہاں کی اللہ تعالیٰ جزائے خیر عطا کرن۔ تے اس نے اپر بھی کوئی مزید بنسن ہلے گنبد وغیرہ یا کوئی ہور بھی سٹیپ اس نا بنسی؟ جی، اے لینٹر مکمل ہے نا، اس تو بعد پھر سنے والا لینٹر، ہاں۔ او شریر اسی ہوسی، اس تو بعد پھر جڑا اسی سارا کم کرنا۔ ٹھیک ہے۔ مسجد نا ہال شال صحیح تیار کری نا، ہاں۔ اس تو بعد پھر گنبد کا شروع کرنا۔ ٹھیک۔ گنبد دا مینار ہے، او جی مزید ٹائم لگسی۔ چلو، اللہ تعالیٰ۔ اللہ تعالیٰ جنہاں لوگاں تعاون کیتا نا، جی، بالکل۔ آمین، آمین۔ باقی اے گنبد نا جڑا ایریا ہے، اے چھوڑی دتا نے، اس تو بعد، لینٹر تو بعد جڑا انشاءاللہ اس نی اے چنائی وغیرہ شروع ہوسی۔ تساں نے سامنے۔ وہ تنہا کون ہے؟ اللہ اللہ۔ بادشاہ وہ کون ہے؟ اللہ اللہ۔ مہرباں وہ کون ہے؟ اللہ اللہ۔ کیا اونچی شان ہے؟ اللہ اللہ۔ اس کی سب نشان ہے۔ اللہ اللہ۔ سب دلوں کی جان ہے۔ اللہ اللہ۔ اللہ۔ حسبی ربی جل اللہ۔ اللہ اللہ۔ ما فی قلبی غیر اللہ۔ اللہ اللہ۔ نور محمد صلی اللہ۔ اللہ اللہ۔ لا الہ الا اللہ۔ اللہ اللہ۔ ماشاءاللہ جی جناب والا، تساں تکو کہ اے مقصود صاحب ہور روٹیاں شوٹیاں لانے پے کلو پر۔ تے اے اساں کی اج پتہ لگا بھئی اے وی روٹیاں شوٹیاں لائی کنے۔ اے کوئی چھپے رستم نکلے۔